السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير وقال الله تعالى إن الذين يحادون الله ورسوله أولئك في الأذلين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن عظيم ربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم استر عوراتنا وآمر روعاتنا اللهم إنا نؤمن
نعوذ بك من الهم والحزن، ونعوذ بك من العجز والكسل، ونعوذ بك من البخل والجبل، ونعوذ بك من غلبة الدين وقهر الرجال، ونعوذ بك من فتنة السماء والأرض، ونعوذ بك من عذاب السماء والأرض، ونعوذ بك من فتنة الغنى والفقر، ونعوذ بك من فتنة الدنيا والنساء، ونعوذ بك من فتنة المال والنساء، ونعوذ بك من فتنة المحيا والممات، ونعوذ بك من فتنة مسيح الدجال، ونعوذ بك من فتنة مسيح الدجال، ونعوذ بك من المأسم والمغرم. اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا. اللهم آتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار، رب ارحمهما كما ربياني صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. الله يعي منه والأوعات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. مسلمانو ذرا کر گور قوت ایمان حاصل کر، مسلمانو ذرا کر گور قوت ایمان حاصل کر، وچھ پانے اچھن من سر مے قرآن حاصل کر، وچھ پانے اچھن من سر مے قرآن حاصل کر، کرکھ کیا کیا انخبر لب ونک کیا کیا، کرک کیا کیا پرک کیا کیا، انخبر لب ونک کیا کیا، اول تصور سی پٹھ شر او کوئی فرمان حاصل کر، اول تتھ سر سی پٹھ شر او کوئی فرمان حاصل کر، وچھ پانے اچھن مز سرمے قرآن حاصل کر، چھپل مون گلشن توحید سنت بہر گلچینی، چھپل مون گلشن توحید سنت بہر گلچینی، مسلمانو ستلائخ پنن دامان حاصل کر، مسلمانو ستلائخ پنن دامان حاصل کر، وچھ پانے اچھن مز سرمے قرآن حاصل کر، حنیفی ملتس پیٹھ آس لوکن ون بچھ سنفی، حنیفی ملتس پیٹھ آس لوکن ون بچھ سنفی، ولیکن پیروی
سیرت نمان حاصل کرنا ولیکن پیروی از سیرت نمان حاصل کرنا سمفتا ہے فتوح الغیب تاوراد فتحیاں بو سبق از شاہ جیلانو شاہ حمدان حاصل کر سبق از شاہ جیلانو شاہ حمدان حاصل کر سری تعریف اللہ تعالی حق بیش بہا بے شمار درود و عظمت کائنات کے سرہبر اعظم ہادی اعظم سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یس رب کائنات خالق برحق آسن سچ سچ واحد مدبر اعلی منتظم اعلی ام سندو تدابیر سے تمام امور ہند انتظام یو سارنی مخلوقاتن ہند بساونک کھاوناونک چاوناونک بہترین بندوبست کرن وول وما من دابت فی الارض الا علی اللہ رزقها ویعلم مستقرها ومستودعها اعلان کرو امتی پکن وول امتی جاندار تہند رزاق چون تمیون رزاق حضرت اللہ جل شانہ ویعلم مستقر رہا ومستودع رہا زانن تم کچھ بسن تمن کیا مسکن تم کچھ روزن اور کہاں جانا ہے کہاں دفن ہونا ہے کہاں لوٹ کے جانا ہے اشو زانن وول صرف صرف چون تمون معبود برحق اس کرن رت موت آتا آمین یا رب العالمین صرف کھاوناونک تو چاوناونک اوت نہیں انتظام بلکہ چانت میانی رہبریت رہنمائی خطر انسان آسنے کی حیثیت بہترین انتظام کرن وول انسان اس بار بار یاد پاون اتنا مشرب گچھی اتنا لوہ لنگرس مز پھسک اتنا معیشت کماونس اندر تیوت آور گچھک اتنا دنیا کی زیب و زینت اندر تیوت آور تو مگن گچھک اس میں سے چھت واد کرمت بحثت انسان بحثت بنی آدم اتنا ونن والا اتنا بوزن والا اتنا عیال بارا اتنا تاجرا اتنا زمیندارا نانگارا افسرا طالب علما اتنا مشرب گچھی مگر میں کرم انتظام میں سوز مئی یاد پاون ول چی اندر چونی اک س جماعت یس منتخبہ جماعت یس چنید جماعت یس چوزی گون یم ساروی خود بیٹر امنگ آل دا پیپل یم ساروی خود اعلی ان اوری ریسپیکٹ امنگ آل دا پیپل یمن اس ونن انبیاء کرام علیہم الصلاۃ یمو تی ون پنن پروگرام یمن کی سوز مئی مئی پروگرام اور چگنڈ مئی زیادہ پہم دستار چشکتا میں امت اک فرد یت امت اس ناو کرم خیر امت یت امت اس ناو کرم امت وسط یت امت اس ناو کرم امت شہادہ یت امت اس ناو کرم امت دائیہ یت وار یہ اعزاز دیتم گنڈنیو سارنی رب عزت اک دستار سارنی گنڈنیو وقار اک دستار آمین یا رب العالمین اور یاد پاوناون وول تی سوزمو عظیم صلی اللہ علیہ وسلم یمس عظیم کتاب کرم نازل ات کتاب منز سورہ اعراف اک سورہ مبارک ام کسی اخت دوسطس ترسطس تو تسطس مس آیات بیناتن اندر رب پاون یاد وعیز
أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ یاد پاو خاص اشی انسان امش نسیان انسان چدرامت نسیان مز امش مشرب امش بول مگر چ پاو خیاد سواخ یلی میں تہندس باب سبس پشت مبارکس دست شفقت پھرنو یلی اولین و آخرین کریم جمع عالم ارواح سندر چتوسک بتوسس میون ڈاکٹر تیوس انجینئر تیوس آفیسر تیوس مہیو طالب علم تیوس تہی عملی ول تیوس سری جمع اللہ اکبر اگر مسلس غور کریو اریہن مسائلن میلی جواب یل چت بس مت جمع اگر چت میں سوال یاز کرن چہ کھون چہ کس اوسے لڑے ژے ہیکھا ون ژے کس اوسے برٹھ کن ژے ہیکھا ون ژے کس اوسے دوچن تو کھوڑ اچھ ونن یم چھ بیون بیون عالم یم چھ بیون بیون اکہ عالم پٹھ یل ٹرانسفر گسن بیس عالمس پت میں عالم چھن خبر آسن عالم اروا پٹھ اخ عالم رحمس منس گوخ ماج ہندس رحمس اندر پتن خبر تت کیا اوسس کرن کت پوٹ اوسس پتہ اخ عالم دنیا ہس منس یت پٹھ نیر گسخ عالم برزخ ہس منس یل تور واتک یتیچ روزی نہ خبر یہ الگ الگ عالم اوے گسن قیاس کرن ہوت عالمس تو یت عالمس یس تکن گو تمس نہ یتیچ خبر یس حکن گو تمس نہ یتیچ خبر یہ الگ الگ عالم کت ترزو فکر پانس تہ تو مت مگر رب فرماون بہ پاو یاد چنا روزی ہی یاد اگر بہ پاو یاد مے چھ شفقت مے چھ رحمت مے چھ محبت چا سیت کیاز مے سوز مے یاد پاوناون ول و اشھدھم علی انفسہم تو ساری تھئی میو اولاد آدم پنن پانن پٹ پانے گوا سٹ تھو مے گوا مول تہ تھو مے گوا موج تہ تھو مے گوا اولین تھویم گوا آخرین تھویم گوا اور کیا گوائی ہس مخ الست بربکم قالوا بلا شهدنا ینو آلو دنیا سمز روزنچ زندگی عطا حاصل کرن والو الست بربکم یل تو یوڑ واتیو تہند رب کس تل سا ونو ہے گوبرو کوڑو ماجو ہم شیرو رب دپن مے ہت مے برونٹھ جواب الست بربکم بوشی سینا رب کھاون وول چاون وول یاری کرن وول شفا کرن وول ویرگم چن آئے تار دن وول رب شیم ساری مانے یس تی تفسیر پڑیو تو سو وان سا کس چھئی شفا کرن وول یاری کرن وول کوڑ مول ست پرد پوشی کرن وول گبر مول ست پرد پوشی کرن وول غریب ست غربت کاسن وول لاچار ست لاچاری کاسن وول وان سا کس چھئی الست بربکم بس شسن چون پالنہار قالو بلا شہدنا رب دپن ٹھیک چھ ووت اہن ژے شیم بی کہین ژے شیم بی کہین بس گواہی دن رب دپن یت یوت نا گواہی یوت نا مے کرم اتمام حجت ان تقولوا یوم القیامۃ انا کنا عن ھذا غافلین ثم ون قیامت دو ای میان رب مے شن توحید سبق پڑھنا آمت مے شن یاد امن میں کیا اوس سبق میں کیا اوس مقصد حیات میں کیا اوس اعتقادش تعلیم ثم ون قیامت دو رب مے چھن پڑھناون والی آمت مے چھن یاد پاوناون والی آمت مے چھن یہ درس و تدریس دن والی آمت رب دپن مے کرم اتمام حجت مے پاونو مے سبق یاد از زبان در پیشان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن مجید زبان کرمے آتا بے دیت میں یہ سمجھاون وول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمو مول سن پر سمجھو ایمو شفقت سان تو محبت سان سمجھو ایمیان بندہ میں روزی نے چکہن کسر باقی
کہن عذر باقی یہ تو یوت نظم ون ہے او تقولوا انما اشرک اباؤنا من قبل وكنا ذریه من بعدهم ثم ون قرب بشستو ہند اولاد میون مولو شرک کرن میون بڑ بابو شرک کرن میں پرینو شرک کرن میں خاندان والے شرک کرن وكنا ذریه من بعدهم پروردگار بشستین دے پشتان در میں چھ مول وچھمت یہ کرن میں چھ موج وچھمت یہ کرن میں چھ بڑ باب وچھمت یہ کرن میں چھ آبا و اجداد وچھمت یہ کرن اگر تو سنیو تو شو میں خود دانا بینا بپاو یاد یوت رب دپن ہیکیو سید جہالت مالس ماجت پرانن تمن ہیکن سبق سید یاد مگر اگر چگاش دتو ربن پروردگار انت سونس عیال گاش انت سارنی مسلمانن گاش انت سارنی ماجن تو کوڑن گاش رب تھاو تو یہ گاش منن والس تی محفوظ بوزن والن تی محفوظ رب دت شرک چون گٹو نش نجات دت کفر چون گٹو نش نجات دت بدت چون گٹو نش نجات ہاؤت توحید کو نور آمین یا رب العالمین رب دپن سما ون ہے مے حض وچھی پرینی کرن مے حض وچھی مولی کرن رب دپن ہیکیو ست مالس آسن سبق یاد ماجا آسن سبق یاد پت ون اف تہلکنا بما فعل مبتلون ایمان ربا میں شکر تت کبھی یچ کامی پہ ہلاک کرن یہ میں مول وچ کرن رب دپن یہ نا چلے اگر مالس آسن سبق یاد مگر نیچز گس پن سبق یاد مالس اوس نہ پڑھنا آمت مگر ژ پڑھنوکھ پنن وستادن ژ پڑھنوکھ پنن ہمساین ژ پڑھنوکھ پنن یارن تو دوستن ژ ون زن مے اوس مول یہ کرن مے اوس موج یہ کرن مے اوس پرین یہ کرن نانا ژ کیا کریکھ مسا کر تقلید آبوئی مساون کشر پٹ سمجھاو یم آیات پڑھت مولانا انور رحمت اللہ دپن مسا کر تقلید آبوئی مساون بمانی تی ہی بیون مئی مول موجی تیل کیا رائٹ ایک صاحب سرٹ حکم خدا حکم پیمبر بزرگو بس یہ میز حکم پالی کامیاب گوئی شیخ نور الدین کامیاب گوئی شیخ عبدالقادر جیلانی کامیاب گوئی حضرت ریشی کامیاب گئی اولیاء کرام تو بزرگان دین رحمہم اللہ اجمعین مگر تمو کیا پول شیخن کیا وہ نہیں ولسا بوز میں آنے گوبرا سبق تم نے سرٹ حکم خدا حکم پیمبر بزرگو بس میز حکم پالی شیخ نور الدین رحمت اللہ علیہ گوئی ونن کنتو حدیثن بے حضرت قرآن جنت تسنین ہی نادا دین یہ چھ میون تہ سبق یہ چھ چون تہ سبق یہ چھ پرانن ہن تہ سبق یہ چھ سارنی ہن سبق رب فرماون وقد ذلک نفصل الایات ولعلهم یرجون بسی وسن تھاون پنن آیات بسی صاف تھاون پنن سبق سے نشتھل بسی واضح کرن پنن آیات تاکہ اگر ژ اوڑ یوڑ گمت آسک ژ یکھ واپس ژ بنکھ وفادار اللہ ژ بنکھ وفادار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ پتہ گوڈنک سبق کیا چھ سرنڈر ٹوڈس آل مائٹی اللہ سبمٹڈ یور ول ٹوڈس آل مائٹی اللہ گوڈنک سبق چھ سمانک توحید باری تعالی تلی نمازن شو تلی روزن شو تلی زکات شو تلی ریش شو تلی ٹوپی شو تلی سجدہ شو تلی رکوہ شو اگر یاد آسی توحید باری تعالی اگر سمجھ آسی آمد توحید ربوبیت الوہیت وحدانیت اسماء و صفات یل غور آسی معرفت باللہ یل غور آسی معرفت رب یہی سبق معراج یہی سبق
انبیاء کرامن ہند یہے سبق سید المرسلین صلی اللہ علیہ وسلم تم کور پانے بیان عمر تو مجھے حکم کیا گیا سے گیا عمر تو بچو زمدار میں چھو حکم ان اقاتل الناس میں لڑتا رہوں گا ببن لڑائی گوڑ ببن لڑائی گوڑ بکر لڑوئی قف پیٹ کانی لائنس پیٹ نا بدرت وننس پیٹ میں لڑائی چھو پتا کیا عمر تو ان اقاتل الناس حتی یشہدو ان لا الہ الا اللہ یو تام لخ دن گواہی یو تام لخ کسن تیار اعلان کرن لا معبود بحق الا اللہ یو تام لخ کرن اعلان پزیش معبود حقیقی معبود برحق صرف صرف ذات ذوالجلال حضرت اللہ لڑوئی شئیہ ہوئی گرا گوئی مشکل گوئی تمن یم دشمن بنے اگر چیتی بنی ات پر دشمن دشمنی کرز قبول سر آنکھوں پہ لکھ کرز قبول سر آنکھوں پہ بدرت کرز قبول سر آنکھوں پہ اگر چیتی وہ ور کرنے بدرت بننے دبنے فتنہ تلف دبنے ڈلخ دبنے قہر کرت دبنے ژوک پھلوئن تو ژوک فستوئن پتم زجما یم بے زجما برونٹ اس بہ جمعہ پڑھ وسن ایکس پروگرامس کن میں فون فون کرن وول دپن مے سوال مے دمس بہ گاڑ چلاون یت جام پت کرو گوبر کت دپن نہ حظ ایکسیڈنٹ گستن ات سیت مارت مے دمس یو کیا جو گوبرا دپن ژوک ابو جہل سن نچو قوم کرت گومرا مے دمس او ہو مے دمس اللہ یہ شکات دپن رو بھائیو ون چا ونی مے ونی بیس ونی یہ چھن معاملہ کا چھ پتہ یہ کمس ونک سن چھ کنی من مجرہ چھ چھ کو لائق چھ چھ برابر کل پٹ خورن تام آبدار گناہگار روسیا مگر یہ ونک چنس تہ مینس دل کس قرار چشمن ہندی شہجار محمد رسول اللہ پر سورہ سعد سورہ سعد آیت نمبر پڑھ جی پانچ پٹ اٹھ اجعل الالہۃ الہا واحدا ان ھذا لشیء نجاب کیا چشخہ کھڑا گومت ہے محمد صلی اللہ علیہ وسلم چشک دپن تریو ہتو شیٹھ مقابل چاک ان ھذا لشیء نجاب یہ شہران کرن جن کا یہ تعجب کا چشک دپن روت تم سی تام تاپ تم سی تام کوڑ تم نچو تیاری تیاوری تی دن تنیون تی سوری طاقت تھاون اختیار تھاون ذات ذوالجلال حضرت اللہ مگر ان ھذا لشیء نجاب یہ شہران کرن واجن کت اچھا شیٹ ترے ہتھ تراوی اکوئی رٹوان یہ عجیب کتھا چھک دپن شہ ترے ہتھ شیٹ ترائی ہوک تھی یل یہ بوز یمو چھو پتہ یمو کیا کور بوزو وان تلک الملو منهم ان امشوا واصبروا على الہتکم گڈنت گئی کات زٹھن گرا سردارن کارکلی تھاون والن صدری والن چودرا ہت تھاون والن نظام تھاون والن یمن گئی مشکل یمو کیا ون یمو دس گرائے وان تلک الملو منهم ان امشوا واصبروا على الہتکم یم لگ چلنے بی لگ تمن ون یم یہ آواز بوزن یم یہ دعوت بوزن انم شو واصبروا على الہتکم ہو کیا شو بوزن ہو کتو گچھو ہو ڈلیو ہا نیرو نیرو واصبروا على الہتکم مضبوط رٹی ہو پنن پرانن ہنز وات ترائی جو نا اسی دیت من مال یہ درس ماج بڑے بابن ہو اسا و چجی وری کرن پنچا وری ہو پنن ہنیا پھیر جی پات مضبوطی سار اٹھ زی اتنا ام سن ون مانک ان ھذا لشیء یراد اسا شی باسن ات دعوت اس من خود غرضی امس شی کیا تھام امس شی کیا تھام پت کن مقصد امس شی سیادت قیادت امس شی شاید زشر ضرورت امس شی اغراض ات من امس شی خود غرضی ات من ینا مان زی ینا مان زی ام نشا روزی خبردار ما سمینا بهذا فی الملت الاخره اصلی واضح بوزبت ونکتام
اسہ نے یہ دعوتھی بوزمت ونیک تام پران مذاہبن من مذہب دپت گو مذہب قریشی مذہب نصارا تحریف شد اصل یہے دعوت تمام انبیاء ہز اصل یہے دعوت تمام پزیار ہز مگر یہ خود غرضی اس تمو تھو نٹ پٹھو تمو مون ات نٹ تھوت تلن ات پرد تھوت تلن کاشر پڑ گو تمو تھو یہ پج تلے تمو تل نہ ات پرد یل ون پرد تلن وول سوز ربن قم فانذر وربک فقبر وسيابك فطهر ورجز فاهجر وطاس كرهز بيم ماز خوت دشمن بن اللخ وربك فكبر كرهز كبري اي بيان بڑاي بيان توحيد بيان تزرت وقار بيان ان سرب سن وسيابك فطهر ظاهر تتايزم پاخ باطن تتايزم پاخ مگر یل پان گچھا کھڑا و رجز فاجر گڑ گز پان شرکچ گلازت نش دور توحید ونن وول گسن پان اس شرکچن گلازتن منز آور امس گس گڑا سن توحیدچ پختگی یگس گڑا سن ڈیڈیکیٹڈ امس اگر اولاد مری مری دو امس اگر پانس زد کرن ہونے دو امس اگر پانس بلاگس نازل مت ڈرو پہلے خود استحکام اور استقامت کی ضرورت ہے پہلے خود جرت مندانہ کردار کی ضرورت ہے یتنا اہل الحدیث تہ آس ژوری ژوری تعویز لاگن یتنا اہل الحدیث تہ آس ژوری ژوری مچھ پنداو گنڈن یتن کلس دود کرنویس توحید آسی مشربی گچن پتاشک دیون گارن ناد چور چور آسک تمن جائن گچن یمن جائن اجازت دیون رب تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم لکھ ونن اسن یہ بوزمت ان ہذا الا اختلاق ہیا یاشے من گڑت کہانی داستان یہ نہ چھئی پوز دعوت یہ ما چھئی اپزار یہ ما چھئی بدعت کاد آز ونو یم چھئی وہد یم چھئی نجدی یم چھئی اولیاء کرامن خلاف درود اس خلاف یہ ونن آز تمن تی ونو کی ہیا یہ مہا کرو انکار لاتس ازہس ودس حالانکہ تم اس نہ امک دعوے دار لات ازا ود یل تو بخاری کتاب تفسیر پڑھو تم گزرے گزرن پت بنا ایک تہند مجسمہ تمو چھن قوم اس ونمت اس بنائے زو تعمیر کیسے ون بزرگان دینو مز اس بنائے زو تعمیر ساری وی ون دبخ اشو رب اس تہند رشتہ جوڑنا ون ول امیر کبیر اس لگا بلائے میر سید علی حمدانی رحمت اللہ علیہ ساو تریل تم کیا ون لیس له ضد ولا ند ولا شبہ ولا شریخ تم کیا ون لا الہ الا اللہ غیاث المستغیثین لا الہ الا اللہ خیر الناصرین لا الہ الا اللہ خیر الحافظین چشین پتہ بکیا شس پڑن تو بکیا کر اگر چا پتہ اسی بکیا شس پڑن تیل چا اوراد سید سید یا شیخ نہ ونا المستغاث یا رسول اللہ الشفاعت یا رسول اللہ دل سے یا شیخ نہ ونا رس بفریاد یا شاہ بغداد دل سے یا شیخ نہ ونا یا شیخ سید عبد القادر جیلانی شیان للہ اگر سے پتہ اسی بکہ شوس پڑھن لیس له ضد ولا ند ولا شبہ ولا شریک اگر سے پتہ اسی چون امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ علیہ فریاد رس مستغیثین فریاد رس صرف سے صرف ذات ذوالجلال حضرت اللہ مگر چشین یادی بہ کیا کرے اس پت کیا ون بیاخ اعتراض وقالو بیاخ اعتراض انزل علیہ الذکر من بیننا یم سیوت ترائی کات فکری آسمز یم سیوت گوائی قرآن مجید نازل یو حیدر آلی مز رنگ یو حیدر آلی مز کیا یو آئی شاعت قبل مسائی کات سمجھے مساوی پیغام نازل کرنا
یہ گو سورہ سعد وین پڑھ سورہ زخرف آیت نمبر 38 وش کیا لگ ون وقالوا لولا نزل هذا القران على رجل من القريتين عظيم نحز یو در یتیم سامی خطر صلی اللہ علیہ وسلم یسن جنویس تیمو دایو مٹے ہوت یم آئے مختلف علاقوں پہ مدینہ دبک اس نے موقع بچے رچ ون مگر یل نظر اس پیون امس بچس کن ون سن شن مولی یل ون سن شن مولی کہیں دائی گئی تیار مگر اے حلیمہ ژے کوتاہ مبارک چون کوش کر امہ خاطر منتخب پروردگارن دپن حلیمہ یل مے کوچ مز روٹ مینس دس باغ سن بہار پروردگارن یہ سواری پہ اوڑ سامس سہ سوار ہکن قدم تلت مگر یل یور اسم پن دود چن جائے پنس کوچ مبارکس من محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دپن مے تر فکر امس سوار کس طاقت اس پکن گر وات تر مے تر فکر ناگراد گو دود چن چی جائی جاری اونٹنی مین بان گئی نامکمل تیو دود اونٹنی دود یل مینس گرس من پرتو ترو سید الاولین والآخرین محمد رسول اللہ صلی اللہ علیہ مگر یم لگ ون امس بغار کہیں مکس تو طائف اندر مکس من ولید بن مغیرہ تمس کاز گو قرآن مجید نازل اور طائفس من عروہ بن مسعود سقفی تمس کاز کر وہی نازل یہ در یتیم اسا یمس یہ قرآن مجید کر نازل رب کائنات رب چھس دپان بر لوگ یہ دل مبارکس ووت یہ تکلیف یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یہ مندی جواب اہم یقسمون رحمت ربک یم چھ مینس رب سندس رحمتس تقسیم کرن وال چون رب چھ رحمت سی تمس مالا مال کرن وال یمس بہ مہربان گس یا رسول اللہ تی دمائی ان کس دتم تی کر عطا ان کس کرم عطا جامی گوئی ون خطر تا دبن حسنی یوسف دمی سا ید بیزا داری کیا چھنو ونو مد سین زی دبن حسنی یوسف دمی سا ید بیزا داری آنچ خوبا ہم دارد تو تنہا دپن اس خوبصورتی من یوسف علیہ السلام مگر نظر تروم چونس روی مبارکس مشربی گوم یوسف علیہ السلام موج وشم عیسا علیہ السلام سن مگر چانن موجزن کن تروم نظر تات آم نہن چا مقابل نظر ام پتہ اس دپان دست مبارک چھ پن جبین مبارک مز نبر کرن موسی علیہ الصلوۃ والسلام یہ چمکن مگر یل چون سیرت پڑم چا کورت انگشت مبارک سید اشار زون گئی پار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اد گئیم ساری مشرب اد چھم صرف ذہنس تو دلس اندر محمد رسول اللہ صلی اللہ علیہ اگر کل عالم یوسف میں پہ تراون سمت پر تو اگر کل عالم یوسف میں پہ تراون سمت پر تو مگر دل چان دیدارس سنبھلاون سٹھا مشکل مگر دل چان دیدارس سنبھلاون سٹھا مشکل جبریل گو ون خطر تیار مشتاق ویر ات کیا وائک یہ ون جبریل فارسی پٹھ ون جامی دس آفا کرا گردی دم مہرے بتا ورزی دم آفا را گردی دم مہ
ورزیدم مگر ییٚلہِ ژےٚ کُن چھُس نظر ترٛاوان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اما تو چیز دیگری اما تو چیز دیگری دنیا گژھیا خۄش یا نہ کھسیا مگر بہٕ کرناو سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى یِہندِ وننہٕ سۭتۍ چھُ زخمہِ مُبارک گوٚمُت دِلہِ مُبارکس یا رسول اللہ مرحمز کرے یا رسول اللہ تہِ حظ دِمے یِنہٕ کٲنٛسہِ دِتُم تہِ حظ کرے آتا یِنہٕ کٲنٛسہِ کوٚرُم آتا سبحان الذی اسرا بعبده پاک تہٕ منزس ذاتِ مقدس ییٚمۍ سار کرنو پنُن بندے خاص صلی اللہ علیہ وسلم کتہِ پٮ۪ٹھ اسرا بعبده پنُن بند کرنو سا من المسجد الحرام الى المسجد الاقصى مسجد حرام پٮ۪ٹھ تُلُم مسجد اقصاس تام واتنووُم رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوٲری کیٛاہ کٔر مےٚ ساتا براق براق برق سے نکلی ہوئی سواری دپن تیوٗت اوس أمۍ سُنٛد قدم تیز یوٚتام میٲنۍ نظرِ مُبارک ٲس پِلن توٚتام اوس قدم ترٛاوان براق اللہ اکبر ووتُس مسجِد اقصاس بۄن وولُس جبریٖل علیہ السلات وسلامن ہاکل تھووُکھ بنٛد رازٕ تھووُکھ بنٛد تٔتھۍ جایہِ یتھ جایہِ تمام سوارِ آسہٕ بنٛد یِوان تھاونہٕ مگر انٛدر ژاس اتہِ وٕچھِم صفن انٛدر اولین آخریٖن نظر ترٛووُم مےٚ پیٚو نظر آدم علیہ السلامس کُن مےٚ پیٚیہِ نظر انبیاء کرام علیہم الصلات وسلامن کُن یِم سب بندی انٛدر استقبالس محمد رسول اللہ طایفہٕ کیو کوٚر نہٕ استقبال مگر استقبال کرناوے آدم صٲبس سۭتۍ ابراہیم صٲبس سۭتۍ موسیٰ صٲبس سۭتۍ اللہ اکبر اللہ اکبر تِمن اتھۍ یِم سٲری آنریبٕل یِم سٲری منتخب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مصلی چھُ بِچھٲیِتھ سُہ کٔمۍ سُنٛد جُرت اِمام تہٕ جایہِ بیٚہہِ اللہ اکبر سٲری پرٛارن کری سید المرسلی صلی اللہ علیہ وسلم نمن باس میانہِ خٲطرٕ مُصلی بِچھٲیِتھ اور صفن انٛدر وٕچھِم اولین آخریٖن ییٚلہِ تۄہہِ تیٚلہِ نہٕ کٕہٕنۍ یا رسول ییٚلہِ تۄہہِ تیٚلہِ نہٕ کٲنٛسہِ طاقت اِمامت کرنُک یا رسول اللہ صلی اللہ علیہ پرناو حظ نٮ۪ماز یہِ نٮ۪ماز پرنہٕ خٲطرٕ بے قرار اولین آخریٖن چون ہم شکل خلیل الرحمان علی نبینا علیہ الصلوۃ والسلام پرناو حظ نٮ۪ماز اللہ اکبر ضِمنن زن وَنہٕ ہا کَتھ کَتھ تھٲیزیو یاد ییٚتہِ تہِ لُکھ وَنان دَپان کھڑے ہو چلو جی حضوٗر آیا تھوٚد ؤتھِو اَتھٕ گٔنٛڈِو تہٕ پٔرِو پٔرِو حظ یی چھِ حظ وَنان دَپان آو سانہِ مجلِس اَندَر محمد رسول اللہ گۄڈٕ چھا یِوان یہِ چھُ دوٚیِم کَتھ وۄنۍ اگر تِمن باین وَنو دَپو ییٚلہِ تُہنٛزِ مجلِس اَندَر یِوان رسول اللہ صلی اللہ علیہ وسلم تَتہِ گوٚو خلیل الرحمانس طاقت اِمامت کرنُک تہٕ ژٕ کیُتھ مولویت ژٕ پانے کھسان اِمامتس ییٚلہِ چانہِ مجلِس منٛز یِوان رسول اللہ تَتہِ نَے کٲنٛسے طاقت اِمامت کرنُک ژےٚ کِتھ پٲٹھۍ گوٚوُے طاقت ہے مولوی صبا مجلِس منٛز آو چانہِ وننہٕ مُطابق أسۍ چھِنہٕ امہِ عقیٖدٕ قٲیِل أسۍ چھِنہٕ امہِ عقیٖدٕ قٲیِل ژٕے چھُکھ وَنان ژٕے چون عقیٖد ژےٚ مُبارک چون اعتقاد ژےٚ مُبارک اَسہِ مُتلِن تَمہِ اعتقاد پروردِگار اَسہِ تھٲیِن زِندٕ توحیٖد سنت کِس اعتقادس پٮ۪ٹھ مگر ژٕے چھُکھ وَنان آو ییٚلہِ آیہِ تِم اللہ اکبر پتہ چون طاقت اِمامت کٔر مُقتدی بنو تھو رسول اللہ اللہ اکبر بیٚیہِ چھُکھا دَپان مےٚ چھُ محبت بیٚیہِ چھُکھا دَپان مےٚ چھُ اعتقاد
ہیا پنس پانس کر اصلاح یتنا ون تو پرن ضائع کری ذات ذوالجلال حضرت تجا ون لا طرفو اسوات کم فوق سوت نبی برداش رب کائنات زور زور بہت پڑھن چھ کتھے چھ پڑھ واز تو بوزن وول اس رسول اللہ صلی اللہ علیہ کتین زور کر اگر کت گئیس چان کلام خود بالا بلند اور عملن کرس لڑ پار پتہ ہی لگس نہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر امامت چی جائے مگر یہ سبق یوتیات ستب ہچو دپو صرف پڑھ نماز یوت یہ کیا اس یوز درس اب کسی کی امامت منظور نہیں ہے اب اگر کوئی طریقہ اللہ کے ہاں اپلیکیبل اور اپریشیبل ہے سو طریق چھو بس طریق محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ صرف امی اوت ساتھ وقت آنے والا ہے پھر سے ایک پیغمبر کا نزول ہوگا یہ آخ پیغمبر بے روئی زمین اس پٹ سو گو عیسیٰ علیہ السلام مسلم کتاب الفتن و اشراط الساعہ پڑھ لو کن ساتھ کر بہم دہوئی قیام سچ نشانی بیان اگر زندہ تھو اس ربن انشاء اللہ تو بوزیو تت من آخ یہ تے دجال ہی دجال دجال ہسائی چھو پتہ کت پہ ایران کے اک شہر پہ اصفہان تٹے وج دجال اور یہ دجال یہ چھو پتہ حالت کیا اس تشدس من چھو نا ربس منگن پروردگار واعوذ بک من فتنه مسیح الدجال ام چیز لفظ مسیح مسح مین گوبر تھون یاد عزیز شفیق مین ماج کوڑ تھون یاد مسا گو کسی چیز کو چھپانا امس کیا ون مسا دجال تی مسیح دجال تی مسا دجال گو امس اچھ کن یا اس نن اوے فرمو امس مسا دجال مسیح گو ساری دنیا کو سیر کرنے والا سرسی دنیا ہس کر یہ سور صرف دیس نو دون شہرن اسن پروردگار مکہ تو مدینہ مکہ تو بارڈرس پہ آسن تھمت ربن ملائکت یمن کیو ہاؤسی آپ کا کوئی نہ طاقت ہے نہ پروگرام کام آنے والا ہے آپ کی باغیانہ روش ہرمین کو نقصان نہیں پہنچا سکے گی اہل الحدیث کا بچہ شہید ہونے کے لیے تیار ہے ہرمین کی حفاظت کے لیے جب اعلان ہوگا یہاں سے قافلہ نکلے گا انشاءاللہ ہم اس وقت پیچھے رہنے والا نہیں ہے جس آستہس منچ ایران انت ہندوستان ان اگریمنٹ کرمت اتر گو تمی اگریمنٹ اچ آخشگ واضح یل ایران ان یمن ساتھ دیت ہرمین ان حفاظت کرنک پروگرام بنایا وہ ناکام ہو چکے ہیں اب آپ نے دیکھا ہوگا سعودیہ عربیہ کس طرح مستحکم اور مضبوط ہے دیکھا ہوگا اللہ ہر مسلم ممالک کو اپنی حفاظت میں جگہ دے آمین یا رب العالمین یمن کن باغین اگر ہدایت مقدر سندر چھ ہدایت کرنک اگر ہدایت مقدر سندر چھ تل کرنک پنس مکر پھرے بس مز ناکام پروردگار آمین یا رب العالمین دجالس دین اسن مکہ مدینہ ذات ذوالجلال حضرت اللہ مگر یلی یہ حالت چھو پتہ کیا اس گنک دو ایسے اکس وریس برابر اکس وریس دویم دو ایسے اکس رتس برابر تریم دو ایسے اکس ہفتس برابر سوریم دو ایسے عام دو لگا صاحب صاحبن تی تمن کت کردار اس من یل تمو یہ بوز دبک یل گنک دو ایسے وریس برابر نمازن کے حز بنیا رسول اللہ نماز کت پٹھ پڑھو اگر کاشر ایسے یہ دتی حز باتس کیا حز کرو اس کے حز در فکر کوج ووت اس کے حز در فکر شامک بتو ووت ناز خاندرن کیا کرو خاندرن رشتے رائے حلوے رائے کباب رائے اگر کاشر ایسے صاحب سبن لگا بلائی نمازن کیا حز کرو فرموخ انداز کر جو
فجر پہ ظہرس کوتا وقت ایسو تھاون تیوتا وقت تھوزو ظہر پہ عصرس کوتا وقت ایسو تھاون تیوتا وقت تھوزو عصر پہ مغربس کوتا وقت ایسو تھاون تیوتا وقت مگر نماز نماز پڑھ لو نماز پڑھ لو اللہ اکبر اللہ اکبر اور یہ سے بڑا کروشل وقت بڑا خطرناک وقت ات اندر گس اللہ تعالی سن رحمت بجوش اللہ اکبر اللہ اکبر دمشقس اندر گس نزول عیسی علیہ السلام سن تم سن دست مبارک آسن دون فرشتن ہندن پھیکن پہ گس نازل عیسی علیہ السلام زرد پلو آسن زیب تن اور تم سندن موئی مبارکن کن یل نظر آسن تراون باسن آس ون ٹپ کی آب ساری مبارک پہ تیتھ آسن چمک ون موئی مبارک اللہ اکبر امام مہدی آس نماز ہز تیاری کرنا علیہ السلام سہ پرزن عیسی صاحب آو علیہ السلام عیسی صاحب آو اور یل دجالس نظر پے روایتن من آمت ات پہ آبس من نون گلن اتھے پہ لاگ گلن دجال اتھے پہ لاگ گلن اور اکی تیر کمان سیت نیز سیت کرس ہلاک اپار یپور تارس حضرت عیسی علیہ السلام اور اللہ تعالی سن یچن گس کتاب سنت دور دورا یل کتاب سنت دور دورا گس وچ مسئلہ سمجھو یہ میں ون چھ تہ سمجھو یل کتاب سنتس پہ ساری بنن عامل پت کس برکت کر پروردگار رب دون اشار دپن اگر آز تہ کرو تھی کتاب سنتس پہ عمل چھو پتہ برکت کس گس دان پوش اکس قبیلس اخ دان پوش اکس قبیلس دو ہت نفر آسن ترے ہت نفر آسن اکوئی دان کرکھ کم سیر اخ اونٹن دی تیوتا دود اکس قبیلس آس دود پوشن مگر یہ آس ببرکت عمل کتاب یس برکت نین گرن من یہ وجہ اشن کتاب سنتس پر عمل کرن وال برکت چھن زیادہ زیننس برکت چھن زیادہ کھنس برکت چھن زیادہ رننس برکت چھ یل موج کوڑ ونن وال بوزن وال اس عامل کتاب سنتس اور امام مہدی پرزنائے علیہ الصلات خسواز امام تس خساز امام تس مگر یہ ونن نہ اد اوسس پیغمبر بس نا بحثیت پیغمبر آمت بس امتی آمت جناب محمد رسول اللہ از پڑھنا تسند امتی نماز پیغمبر کر اقتدا عیسی علیہ السلام کم امت فرد چھ اللہ اکبر کم امت فرد چھ مگر معراج سبق پاون یاد یتن اف پیغامس مقابل امتی سن پیغام دخ تھود پیش کرت یور ونی بخاری مسلم ترمذی ابو داؤد اور دپخ کال فلان کال فلان کال فلان یتن اور دپخ بچس حنفی شافعی مالکی حنبلی یل یور آسی ونن وول ون کال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو حنیفاس لگا بلائے تم دتو یہی سبق دبنی اترکو قولی بے خبر الرسول یل ونن وول آسی ونن نشی کال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتن میون کلام مانک تم ساتھ روز میون کلام کی روایت میون فرمان چھک زی دیوارس مگر دل اسمنز کر جی جائے فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ اویس امام احمد بن حنبل فرماون رحمت اللہ علیہ صفت صلاۃ النبی صلی اللہ علیہ وسلم صف نمبر 53 پڑھ فرماون لا تقلدنی ولا تقلد مالکا ولا الشافعیہ ولا الاوزاعیہ ولا الثوریہ یتن پت پت پکن وول بانخ امام احمد بن حنبلس نہ امام مالکس نہ امام شافعیس نہ امام اوزائیس نہ امام سوئیس رحمہم اللہ علیہ مجمعین تل وخذ من حیث اخذو صدرت تتھی دین یہ تس دین رٹ ائمہ دینو یم ساری ائمہ دین چر علاوہ چون تمیون کردار با محمد رسول اللہ صلی اللہ علیہ دمن سون چھ چلون اتس ون وول ونی یہ درومت از زبان درفشان حضرت محمد رسول اللہ تتہ
عمر صاحب رضی اللہ تعالی عمر صاحبن ہا وش اخ یہود اخ تورات پڑھن امس لج خوش ہے وش کیوت رت کلام انہت لکھت یہودی سی کلام ان کاغذ پر چتوت در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ مجلس اندر عمر صاحبن لو کاغذ پرچی پڑھ یہ پڑھن مگر امس چھ پتا ہے یہ کاغذ پرچی کو نہیں ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ وتھس تم نے ثقیلت ایک سواکل رو خراون واجنن یہ ابوبکر ون رو خراون واجنن ما ترو فی وجہ رسول اللہ عمر صاحب چشینا روی مبارک ایک آثار نظری ون جناب محمد رسول اللہ ہے میانی بزرگا ہے مین کوڑ ہے میانی جوانا ہے سمجھ تو ہے ریشہ صاف کرنی چھ سی ون سمجھ یا اس پڑھن سا کتاب یس نازل اس کرنا آمس موسیٰ علیہ الصلوۃ والسلام مگر یہ کتاب پڑھن تے گئی نہ برداشت محمد رسول اللہ ژٕ چھُکھ رباب بٕتھِ اَنان ژٕ چھُکھ پیٖر بٕتھِ اَنان ژٕ چھُکھ پھلٲنۍ اِمام بٕتھِ اَنان یہِ چھُ موسیٰ علیہ السلامَس پٮ۪ٹھ نازِل کَرتہٕ کِتاب یِہوے چھُ پَران فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ مگر غضب ناک گٔے محمد رسول اللہ خلیل الرحمن علیہ الصلوۃ والسلام ییٚلہِ عمر صٲبن ترٛوو روی مُبارکس کُن نظرا عمر صٲبن دوٚپے بٔے پھسیوس دوٚپُن رضیتُ باللہ ربن وبالاسلام دینن وبمحمد النبیا دوٚپُن روز رب سٕنٛدِس رب آسنس پٮ۪ٹھ روز اسلام دین آسنس پٮ۪ٹھ روز چٲنِس رہبر اعظم آسنس پٮ۪ٹھ صلی اللہ علیہ وسلم مےٚ حظ گژھُم ناراض بہٕ اوسُس وٕچھان اتھ کیاہ لیکھِتھ مےٚ حظ چھُکھ ژٕے دِلُک قرار مےٚ حظ چھُکھ ژٕے چشمن ہُنٛد شہجار یا رسول اللہ بہٕ نہ حظ چھُس بیٚیہِ کٲنٛسہِ کُن گژھن وول یا رسول اللہ مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ییٚلہِ یہِ تہِ بوٗز امہِ پتہٕ تہِ ووٚن ہس پرمس والذی نفسی بیدی میانہِ یارٕ بوز قسم چھُم تٔمۍ سُنٛد ییٚمۍ سٕنٛدِس اختیارس اندر میون جانہِ مُقدس بوز سا گوٚبر مےٚ لو کان موسیٰ حیّاً ہرگاہ موسیٰ صٲب زِنٛدٕ آسہِ ہا ما وصیہُ الا اتباعی تٔمِس اوسُے نہٕ چارے تٔمِس اوسُے پتہٕ پتہٕ پکُن رسول اللہ صلی اللہ علیہ یہِ گٔے اکھ رٮ۪وایت یورٕ گٔژھِتھ یِتھ پٲٹھۍ زِ سُنن یہِ دارمی سُنن یہِ دارمیُک مُقدِمہ پٔرۍ زِ بیٛاکھ رٮ۪وایت بوز میانہِ گوٚبرا لو بدلکم موسیٰ ہرگاہ موسیٰ صٲب زِنٛدٕ کرنہٕ تمہِ پتہٕ لو بدلکم موسیٰ فتبعتمو تُہۍ کٔرِو تٔمۍ سٕنٛز اتباع وترکتمونی مےٚ ترٛٲیِو وقتہٕ کِس پیغمبر علیہ الصلوۃ والسلام یُس پنٛنہِ وقتہٕ اوس پیغمبر پیغمبرس پتہٕ پتہٕ پکیکھ مگر مےٚ پتہٕ پتہٕ پکیکھ نہ کھے پتہ فتوا کیاہ چھُ لزللتم عن سوائے السبیل میانہِ یارٕ گُمراہ چھُے دِوان قرار جنابِ محمد رسول اللہ یُس آز آسہِ ونان بہٕ چھُس شافعی مالکی حمبلی یورٕ ونو حدیث مُبارک دپہِ میون امام چھُنہٕ ماننٕے دپہِ میون مفتی چھُنہٕ ماننٕے دپہِ میون پیٖر چھُنہٕ ماننٕے سُہ چھا ہدایتس پٮ۪ٹھ کِنہٕ گُمرٲہی پٮ۪ٹھ پانے کٔرزیو فٲصلہٕ اللہ تعالیٰ دِیِن ہدایتس پٮ۪ٹھ روزنُک توفیٖق امیٖن یا رب العالمین